الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله، أو كما قال صلى الله تعالى عليه وسلم. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم، وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين، وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. سورة تحریم کا آئے کریم کور میں تو ابرونٹ کن تلاوت سورة تحریم چو اٹھوئی میں سپارن آخری سورة شریف ہجرت پت نازل گمت مدینہ طیبہ حسمس. اللہ تبارک تعالیٰ چو قرآن پاکس منز نصیحت فرماون ایمان والن جائی جائی عملی ہند حکم دیون آخرت تی فکری ہند حکم دیون اللہ تعالی یاد پاون. اس آئے کریم میں تو ابرون کے انتلاوت کر بڑا اہم آئے کریم کیاش فرماؤن اتمز اللہ تبارک تعالی: یا ایوہ الذین آمنو،
ایمان والیو ایمان وال کمیس ونو ایمانک معنی گو پاس کر یقین کرن کتاب منسک سود ساد تعریف لشیت ایمان تصدیق ما جاء به النبی صلی اللہ تعالی علیہ وسلم تصدیق کرن دل سویت پوز مانن تسوری یہ حیث آئے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ جنسا تمو فرمو آخرت اس متعلق جنت اس متعلق جہنم اس متعلق پلسرات اس متعلق میدان معاشر اس متعلق قبری متعلق تسرچ پر یقین تھا اور امی اللہ اللہ تبارک تعالیٰ اس متعلق تمو فرمو کس جو وحدہ لا شریک تمہیں سوچن کہاں صرف چھ تمسیت عبادت بندگی کریں ملائکن پر ایمان آنن ملائک مخلوق اڑ چھ آسمان من اڑ چھ زمین من اڑ ملائک سید سید ز ملائک دون فکن پر دشنس فکنس پر چھ آک ملک کھوڑیس پر چھ بی آک ملائک یمن چھ بنان کرامن کاتبین کاتبین چھ من ام موجود بنان کاتب چھ بنان عربی پر لکھن ویلس یوس رجسٹری من کاپی پر کان چیز درج تھی کرت تاکہ سروج موجود تو ثبوت روز تمیک یم چھ لکھن سان اعمال دشنس فکس پر یوس ملائک چھ سانی نیکی لکھن نماز پڑھ تلاوت کر ذکر کر درود شریف پڑھ صدقہ خیرات کو روز درود اعتکاف کرن قربان کرن حج کرن زکات دچن عمرہ کرن کنس کرن مدد وضو بنون نماز پڑھن یم ساری نیکی چون لکھن یت اکس الگ رجسٹری منز اس لکھن ملائک دشنان دک خدا بچین اپوز ونن چور کرن آتو سب میں باسن آواز ٹھیک چکن تھا زیادہ اچھے تیمیں چھوانا چلو ٹھیک چھو غبت کرن الزام دیتن کنش بدنگاہی کرن یہ مگناش لکھن یہ کھوڑیان دک ملائک یہ دشن کتاب جیسے الگ بنن کھوڑیان دش بنن الگ کتاب انداز لگئی ہوگی کتاب کچھا بڑا ہے کیا ہے جی شیطن ستھن ویدن کچھا کتھا سن انسانن کریمز اصل کتھ کرن خراب کتھ کرن شیطن ویدن یہ تیچ انسان اکیز دوست خبر کچھا کتھ کرن یہ سوری آش ریکارڈ اس چی من ملکن از کام ایمن پر تیش ایمان انون بس صرف یتری اور چن کیا ملکن تل کلم تل لکھن نا نا امی اللہ چھو باقی اللہ تبارک تعالیٰ تم ثبوت تھمیت مضبوط یہ من پاگا انکار ہکنی کریت انسان کی ہی تم امان سے بیاک اک چیز سوچا اللہ تعالیٰ ترو من نویل پرتگنچ انسان اس گردن من سے اسی سورہ بنی اسرائیل اس من سے سو کیا چھو سمجھاؤن خطر وانا سوچا اک ویڈیو آک یہ فرمو اللہ تعالیٰ وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنْشُورًا اقْرَأْ كِتَابَكَ كَفَى بِنَفْسِكَ الْيَوْمَ عَلَيْكَ حَسِيبًا یہ چوان گھنٹن سویت یہ چھ کیمرہ ترومت پروردگارن نیل بنی آدم اس وَكُلَّ إِنسَانٍ رتگنس انسان اس أَلْزَمْنَاهُ طَائِرَهُ اش لٹکے تھومت ایزان ترومت تنج گردن من تہن تائر یہ روز امس سیت قیامت دو کڑو امس گردن من نبر تراوس برونٹ کن کرو یہ چالو بٹن دباوس یہ گس چالو یہ کیا ہائی یہ ہائی اہن زندگی پتہ یہ سن اقرا کتاب وش پن کتاب زندگی کیا کیا چیز کورمت سے پنس پانس پان حساب اتی کے دن خبر گجا لوک بتھ بتھ دبن مال حاضر کتاب لا يغادر صغيرة ولا كبيرة الا احصاها ووجدوا ما عملوا حاضرا افسوس یہ کس ریکارڈنگ چھ یہ کس کیسٹ چھ ام جو سوری کرمت ریکارڈ
لقد پیون تائن اخ اخ راس تائن سوری لا يغادرو ام چنو ترومتی کان چیز صغیرتن ولا کبیرتن نا لقد کام تن نا بڑ کام ام چنو سوری کرمو ریکار الا احساها ووجدو ما عملو حاضرا يم کرمتا شتاسس بنوٹ کن یا استم دنیا سمس کرمت گو مشد دنیا سمس کتان لکن اس غابت کر اور کتان زمین اس قتلون گاس لكن يو دون كله تل كجا دون تل سور كا چاكر غو مشت منزرتن منز كوتا جو لقشار پیش دال كا چا جس نوچ كوتا اور کرکنات كوتا كور اور بدنگاہی كا چاكر کنو كوتا خرافات بوز واریا خبر كوتا یہ سوری آج بنوٹ کن من تو لقشار پیش مرنی کس دمستائن یم کر متاسی روت کرنا خراب کرنا یہ سوری اس ریکارڈ یہ ترائن میں بروٹ کے اس لئے شو آلگ ریکارڈ اور بیاخ ریکارڈنگ زمین کرن زمین اس منز گو پکن کپر کپر پوک زمین چمیس ریل تولن کتیت کیا کام کرن زمین انتو چمیس ریل یہ چکرائن پاک اس منز یوم ایدن تحدث اخبارها قیام تک دو کری بیان زمین خبر آز خاموش قیام تک دو کری بیان یوم ایجن تحدث اخبارها بیان ربک وحالها اللہ پروردگار سوچ حکم میں آز بول آز چی زمین خاموش بزیر چن بولن کی ہیں بزیر چن ریکارڈ تی کرن کی ہیں ریکارڈ تیش کرن یہ سوری اور قیام تک دو بولیے اسی قرآن مجید اسمنز ایمان وول گو سوئی یمیس شک شبہ آخرات ساشی من تمام چیزن منز یمیس یوتا ایمان اس مضبوط یوتا یقین آس اس تہاں زندگی آس تیچا بہتر سد ساد زندگی پاکیز زندگی عملی واجن زندگی تنجی زید سید وایتن کانسی تکلیف تمیش پتا پاکاش میں بگتن تنجی ات سید وایتن کانسی تکلیف سٹا نرم دل آس نرم مزاج آس سو لڑویا اسنی کرن جگڑا اسنی کرن الزام اسنی دیوان آخرت فکر آستم اس نمازن اس پابندی حیاء پاک دامنی زیوت آستم اس صاف و شفاف چشم آستم صاف و شفاف عجیب زندگی آس راحت ہی راحت آستان سید واتن سائرنی اگر حاش آستم نوشن آست راحت واتن کوڑن آست راحت واتن اگر نوش آستم حشماج حرباب اس سائرنی آست راحت واتن تن جسید خاندار آشت سرسی آیال ساش راحت وادن تنسی حدیث پاک اس منسو ارحمو من فی الارض یا رحمکم من فی السماء زمین والا پیٹ کریو رحم اسمان وول کرتو ہے پیٹ رحم فرمو یمی شخصیس اللہ تعالی نرمی کری آتا تم اس کرن رحمتو بڑھ حصہ آتا اس نرمی نش محروم رود سرود رحمت نش محروم فرمو کہ ان رفق نرمی تحلیمی لا يكون في شيء الا زانه يس شك چیز اس من نرمی حلیمی اس انسان اس من تمیس خوبصورت بناون اور تمیس پرتکان محبت کرن اور پرتکان تمیس اکرام احترام کرن رتو نظر اچھن تمیس کن کیا جمیس نرمی اور فلو ولا ينزو من شيء الا شانه یمی چیز من نرمی آئی نبر کرن سوش تمیس بدصورت بناون تمیس جن نفرت کرن لوگ تمیس جن محبت کرن کہیں وجہ کیا چھو تنجیس مزاج اس من چاہتا سختی اور سخت مزاج چھو آسن سو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کمال و مزاو یہ بیان کرن کہ اللہ تعالیٰ نے اس من نرمی کرم ساتا فبیما رحمت من اللہ لنت لہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ سنجھ رحمت سید کہتا نرم گئی تے پنیس امت اس کت کر چون پن امت سمجھاون اور کیوت سلوک چون یمن سید کرن ولو کنت فضا غلیظ القلب لن فضو من حولک اگر اتے تیز مزاج ایسیو سخت گیر ایسیو پر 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 ایسیو ڈانٹ کرن کھینگ سنن کھیک ایسیو کرن پر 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 پینچس پینچس پیٹ ایسیو پکڑ دکڑ کرن لن فضو من حولک با کمال آسن با باوجود یم ساری صاحب صاحب تلیہن تو اینش امرو جہن دور تو اینش تو این نزدیک ہی انکا معلوم سب دیو با کمال است اگر سختی اس مزاج اس مز لوگ دورن تمیش نیش
وان يلس اشي بكمالي اشي تمس نزدي كوشي اكاش بكمالي بي اشي سختي تي باكمال سفرموك تهني سلحن نورجن دور اشي چن تمس شخص سيد محبت کرن كي مگر غاري كو چلن بيچه افسر چو تيز مزاج ماتت كو چلن تمن چو ڈیوٹی يون مگر دل آسن دوری امیت اور دلن مز آسن تهنس کان محبت آسن تمس کهن معلوم شبدو كي نرمي حليمي اشي خدا سن رحمت اك يا نرمي حليمي گچ انسان کرن پنن ماتتن سيد مجلس ماج سيد اولادن سيد بنن بائن سيد پنن رشدارن سيد طلبان سيد يمن سيد نسيد نرم مزاجين كور مظاهر تيز مزاجي کر ترك اگر کنس مزاج اسم تيجي آش اور سگه زانن بکر نرمي مخلوق سيد الله تعالى کرم سيد نرمي اشي سواد انسان جو بيسي سختي کرن دبن خدا اگر اسم سيد نرمي کرن نا تحق نبنیت کیا قاری صاحب اس فرمان قاری امیر حضرت صاحب رحمت اللہ ہے یہ گمبت کی صدا جیسی کہے ویسی سنے گمبت اس منچ انسان تچ آواز واپس یون تچ ان ای کو فارسی پڑھ آواز باز غش ای اور ونو تیچ اور سوانن اس لئے فرمو کہ یہ تو گمبت کی صدا ہے صدا منے آواز جیسی کہے ویسی سنے ای اور ونو تی بوج اور گمبت اس منچ اکشکس بانگ پڑھن اور کیا ای کو تی بانگی گمبت اس منچ پڑھ ایک شخصن وطینی وزیتون اور چون امچی آواز اور گمبت اس منچ کونس انسان کا بر کلام کرن اور تھی امچی آواز معلوم سب دو کہ یہ سلوک چو مخلوق سید کرت اور پنیس آیال سید کرت پنیس ماتت سید کرت پنیس یارن دوستن سید کرت پنیس کلاس فیلو آشن کلیگ آشن سوی معاملک کرت پروردگار چسید پرت کا انسان دو نسید کو ضرورتی معامل کرن پروردگار بہترین شکل سے کہ سبنین نیک سبنین صالح سبنین متقی سبنین پرہزگار اور بیچو وچن کمسن کیا حق چھو میں لگتن ہند حق کیا چھو بڑن ہند حق کیا چھو شفقت چکرن لگتن پیٹھ احترام چکرن جتن ہند ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کان شخص نماز گزارتے آشی مگر ملم یرحم صغیرنا ولم یعقر قبیرنا فلیس مننا اس نے سانین لگتن سید شفقت حمددی ہند معامل کر سانین جتن سید اکرام احترام معامل کر کے فلیس مننا سسلم سون کے ہیں الحمدللہ امیق معنی گو یہ سون آشی سکری ضرور شفقت لگتن سیدی سکری ضرور اکرام احترام پننن جتن ہوند برحالی آئے کریم پور میں آتمان چو اللہ تبارک تعالی نصیت فرماؤن ایمان والین یا ایوہ الذین آمنو اے ایمان والیو مگر سوال چونکہ ایمان والین تعریف تکر پروردگار کہ ایمان والی چو خدا از کھوتن ایمان والین اندر چو تقوی پر از گری آسن ایمان والی چو نافرمینی کرن کی ہی تو جائے جائے فرمو کہ ایمان والیو تو خوچو خدا از نافرمینی مکریو کی ہی تک چو جواب کی قرآن پاک چو قیامت تک خطر قیامت استان ایمان والین گوڑنک تب کچو صحابہ کرام انہوں طبق صحابیات انہوں طبق تمپج تابعین تب تابعین قیام تستان اسے یہ پروردگار کلام برمائی قیام تستان ان والین ایمان والین سے خطاب کرن اس چطہ دور اسمس یک متعلق شکی ایمان گس کمزور ایمان والین کمزور گشت یقین روجک نپور کی ہیں تم مجھب کرن تم نافرمینی پروردگار سن اور احکامات فرائن خلم خلا کلمہ کرن نہیں انکار کیا کلمہ والے آشن مگر سے ایمان اس کیفیت آشنی کی ہیں سو پروردگار سن خوف آشنی کی ہیں سو جنت جہنمک سو پور یقین آشنی کی ہیں اس ایم موجود گشتی ہیں زندگی آش تباہ تو برباد مثلا فرمو کیف بکم اذا فسق فتیانکم اے صاحب سبو تم ساتھ کیا حال آشتو ہن امساتو ہن نوجوان فاسق و فاجر بنن چنانچہ ان کس چی نوجوان فاسق و فاجر اور بڑن بڑن گرہن مبتلا شراب چون چرس چون زار گندن چور کرن نماز بالکل نہیں کہیں دوہل کھاؤ روزن خلم خلا نافرمینی بچن کھوچن آخرستی کہیں کیف بکم اذا فسق فتیانکم فسق یلتم نافرمان بینن نافرمان فسقوک لفظ جامد شیطان اس متعلق ففسق ان امر ربی شیطان بینو نافرمان مقابل کرن پروردگار اس بنوٹکن دنس بکرن آدم علیہ السلام سجدے کیا کرس سجدے بھی کر گمراہ ہیں جا اولاد فرموک تمزاد کیا حال ہے اس میں تو ہی نوجوان فاسق میں
وين دب كان هي واريا نوجواني نيخت صالح تاچا شكا كان ها زمين روزا خالي اور خبر كاچا شي تهجد گزار نيخ صالح متقي پرهزگار يمن كون وچت الله تعالى ياد پون چ يهن سا يمن سٹا پاکي سے زندگي ش الله تعالى کرمس خدا اس بلوٹ کن ودن وے ها راتي اوز بي کی جائے تهجدس تمن اوس والي سب گزرمت بڑتي اوس نه کي من تو جواني اوس دوبك كوتاه ودنو سالا تهاز بنوت كن ودنو سار وقت هذا سامي مسجدن بس أتى تليا ثوت ودن غيو شروع كيا بلس كون بيتوس غانتر ودن ودن بعد دوبك أكيد وش ودن كام رسمس غيري أو أو تاي أهزي بچي بعد دراي بي وابسيد بعد شوين تيم وش خاب خاب رسمس دوبس تجاج كورت خلل مويلس يوس أمشاد خداج بنوت كن آخوزيري كرام غو زمین چن خیلی کی مگر یہ افراد چھ واریا کم یہ تعداد چھن زیادہ کی اس کر صبح نماز 2% 3% پڑھن چھ تہجد چھ پڑھن 1% 1% معلوم سب دی کہ بالکل خیلی گئی اسنی سرزمین کے مگر زیادہ تعداد اس فاسقن ہنس اس کرے زوزن وشن جس فاسقن ہنس تعداد معمولی کھیل کود موجود خدا سے حکم فرراون چنانچہ کرکٹ میں اج موجب تروک جمہوش نماز کرکٹ موجب آئین تم مشید کی اچ پان دی گوا مسجد موزہ سکی جائے پروگرام تتے سن لوک کی مت بکیا لوک کو گمی دبو کا اس میں اچ پچو تیمو سلپ نیما نہ اس پڑھنا شام تو نہ خفتن یعنی یم پڑھن وے تے اس کم یم نو پڑھن وے اس کی تم تم چھو مسئلہ یم پڑھن وے اس تیمو تترا اللہ علیہ موجب کیا شام تو خفتن أكيد جاء كورو برنامج كنسل دبوق مبتدئ صاحب تشي بعاقا يوارين ما تزام بوات إن شاء الله دبوق ناس برنامج كارو وين ملتوي كارو ما تزوج وجه تهي يود كالغو برا آنند دبوق ناس بعاقا شميش كاش لوكيند كيه هاي أفسوس كي بات أكتر ميت يكوس يهان يكوس خوب ياداس يه كيان نا سبز بوجيز هور كيم تزيون كيم بيكا وس كارون تا يوتا أصل الله ولاي بين سانس چس كچاي ميوك أو فرموك كيف بكم إذا فسق فتيانكم اے صاحب صبو تم ساتھ کیا اس تہن حال تم ساتھ تہن نوجوان فاسق و فاجر بنن کیا بنن خلم خلا اسن تم گناہ کرن پی اسن کھوس کھوتن اسن خدا اس کی دہن اسن نہیں کی آخر اس فکر نے دین اس فکر نے اس کم موجب آیا دنیا اس مس اس مس پت حساب دن پت راز دگاز ما لگی فرماؤ کہ اہم وطاقا نساؤکم اور تم سے خواتین گشن سرکش کیا گشن اللہ سرکشک مانے کیا گو یہ فارسی لفظ سر گو کل کیا کشیدن گو کھینچن کا چیز سرکش گو تم کڑن گردن نبر کم مز نلیاری مز تشوا نلیاری وانا گپنیل گنڈی چھنا تھاون تم چھنا تھاون یا پنسو نال ہوتل گنڈی نلیار گدو مز گدو مز تھاون نوکتش تھاون تم باند کریت یہ چیز کالا ست اتمز روز گپن سوگن چلیت کی ہیں مگر کنسا چکاں گپن تم اسو ڈیول پان آسان سوشکرن گردن نوی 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 تی کڑن گردن تو چول ایم مز کوئی اس تمس گدوم گنڈی توس گردن مز سو گپن چول تات مز سو ہک نی وانی اتت روجت کی اس تمس پانی حدود چھنا یوہن سو گپن چھو آنگنس مز نی سو چالی سو گد گچی سو گس لکھن جس کھاس سو گر نقصان تیتی سو کیتت گاس سو کیتت حاک سو کیتت دان سو کیتت سبزی کھئی نا گو دور چلن چلن دور یو خبر کوتی تو سار کشک مانے گو یوہی یوس گدوم گردن من نبر کرد پاس چلی فرموک زنان من کڑن گدوم نبر گردن من پاس چلین کس گدوم یہ گدوم نہیں کیا شریعت گدوم کیا ہاں شریعت سرکش گنا سرکشی سر گنا کل کشی دن کو کھینچنا کش ادھر سرکش بنن تے امیک مانے گو کہ دین روز دین تی زندگی من کی دان ساشن کرن فنا ونا آسن کلننی آسن اور حسرت تمزاد گسن کیم زاد ون ٹائٹ پتلون لگی چاسن بچن اور پر چاسن سے شرٹ لگی بچو سوچن چلو امیس پیچھ پیچھ اور ون لکتی چھ باوری شاد روح مطلب چلو انجس مولی سنا ہے احساس انجس بڑیس بوری سنا ہے احساس مار چھنا ہے احساس ٹھیک ہے چھو کم از کم چلو پرکزن دینی کی ہن کم از کم یوت لباس گسن لاغن کی کہ مہنیس تے زنان میں سجن فرق ہی کھا امیک معنی گو نی کہ لڑکن سے اجازت امی نہ یہ سنی لباس شریع لباس کہتے چلو بہرحال مرد چھ مردی مگر خواتین یہ رسنا مستورات مستورک معنی گو یہ چیز کھٹی تاش
ستر استر ستر فو ساتر امی من نیر مستور مستور من یہ سو چیز یت پیٹ آش آمد کان چیز والن یہ کھٹت آش آمد تھا ہونا معلوم سب دو کہ مالس ماج چون احساسا کہیں اور یوتا حیاء کام گس یوتا چی ایمان تھی کام گسن یہ تائی یمیس یوتا ایمان آش تمیس مزاج یوتا حیاء یمیس مزاج یوتا حیاء آش تمیس مزاج یوتا ایمان یمیس یوتا ایمان کام آش تمیس آش حیاء چی چوت کام اور حضرت مفتی تقی صاحب عثمانی تمہ کر بیان موبائل اس پر فرمو کہ یہ موبائل نہیں ہے یہ میزائل ہے یہ موبائل نہیں یہ میزائل سے کیا جس گسن سایہ نش پتہ بشتیش تباہ تو برباد گسن اور شہر چھن کنی روزن موبائل سے کیا گس اسے ایمان کی بستی تباہ ہو جاتی ہے حیا کی بستی اور یہ ایمان دراو حیا تے دراو وجہ یم چھ دکڑی ٹوین ٹوین کس کس ایمان تو حیا آتے ہیں ساتھ ساتھ جاتے ہیں ساتھ ساتھ بہرحال فرمو کہ تم ساتھ کیا حال آس تہ پتہ فرمو کہ تہ یل بہائی عام گس تیل نیرن نئی نئی داد نئی کیا نیرن خدا بچائن اللہ تعالیٰ دین نجات ٹیومر کینسر اور برسٹ کینسر بلڈ کینسر واسک مز خراب کتان خدا دین نجات شوگر تھائرائڈ یم ساری چیز کمر دد کوٹھن دود گیور یون شاچ یم ساری چیز سوال بروٹ نے پائی اس نمن دادن ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تم دد نیرن نن یمن ہن ناو لکو بوزمت آسن تمہیں تو بوجن تم تو خدا سے نافرمانی کر دنیای نقصان تھی اخروی نقصان تھی اور اصل عذاب کتے آس خدا دین نجات سو آس قبر مز کت مز سو آس آخرت مز تو یمس جوان سن بہ ون اس ودن واریا سو اس ون صرف پنن یمن شرین تم کہو مے قبر ہند عذاب چھم ڈر کمیک قبر ہند عذاب چھم ڈر کیاز قبر چھ گوڈنک منزل آخرت کیو منزلو مز حضرت عثمانی غنی رضی اللہ تعالیٰ عنہ یمس دنیا مز اکہ لٹ نی کی بار بار بشارت آئی جنت کمیچ بالکل صاف فرمو ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ ابو عبید ابن جراح فی الجنہ عبد الرحمن ابن عوف فی الجنہ یہ منع جنتش بشارت بالکل واضح لفظن منز ایک سی موقع پر خبر کتن موقع پر حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ کلم قبرستان تشریف نیون بس اوشوز گسن جیری چشمان مبارکو کی یقین اوسک نا اللہ تمن یقین آسے تلکس آسے یقین تم اس پانے وچھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکلیٹ نکن ساش ساش پھر وچھو نا زندگی وچھو حضوری پاک صلی اللہ تمن پڑ پڑک نماز تین دعا نس آمین کرن تمن واز اس بوزنا ون تمن روی انور اس باز بار وچھن کوتا ایمان آسے تمن سبحان اللہ اتیش ودن قبری پیٹ عرض کرو حضرت تو جنت تذکر کران جہنم تذکر کران بیان چھو کران تو جمعہ دو یل حضرت یل تمن تم امیر المومنین اس تم جمعہ پڑھناون تمس امی علاوہ تس واز تبلیغ کران صحابہ کرام اس واز تبلیغ کران حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حیاتی مز دور دور اس تمن سوزن ہشناون خاطر بیان کرن خاطر بہرحال حضرت تو چھو تم سات ودن کی جہنم تذکر چھو کران جنت تذکر چھو کران تم کیا جواب فرماون واپس فرماس قبر چھ آخرت کیو منزل مز گوڈنک منزل ات کٹ کائن چھنا نیرن حجز راو گوڈنک منزل چھمس ایئرپورٹ کیا چھس تم پر چھ دلی ہند ایئرپورٹ تم پر چھ جدوک ایئرپورٹ تم پر چھ آدھ واتی مکہ بھرمو کی آخرت اس مز گسن کیس گوڈنک سٹاف چھمس گوڈنک منزل سچس قبر کیا چھس رس یس قبر مز دراو سدراو یس قبر مز فشو سنیر نکنی سنیر نکنی کہ ام پتک منزل آس تم کھو زیادہ کٹھن تم پت منزل آس تم کھو زیادہ کٹھن تو مشکل تو دشوار اس لیے ودن ام سات قبرستان گسن اس پانی فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اے صحابہ میں کرو اراد یہ بو وشن چس تہ ہاو تو ہتی پروردگار اس کرو دعا کہ یا اللہ یہ بو وشن چس تہ ہاو تو میں نن صحاب صاحب تے اکی لیٹ کج لیٹ اکی لیٹ یہ کرو میں اراد میں تو بمگ پروردگار اس پروردگار کرے قبول صاحب صاحب گشن قبرستان دفن کرنے کانس تو ات وچن تم برزخ منظر قبر ہند منظر
مگر فرموک مے کور ارادہ ترک مے کور ارادہ مے دوپ نہ مے پیش نہیں کرن کیہ وجہ فرموک ام موجب اے صاحب سبو اگر تے پنیو چشمو وشو قبر ہن منظر اندر کیا چھ گشن نار چھ کٹ چھ دزن اور مرد کت کٹ چھ چیخ بکار کرن ہا خدایو کرکنات کوتا چھ تے مانیوک نہ پت پنی مرد دفن کرن کی موج گزرے تم بنیمن اور کی مول گزرے دبن بنیمن اور کی کیا حاضر نیہ نہ دبن ہے اچھا عذاب تھون گرے متھون فرمو کہ تئی مانو کھن مرد دفن کریں تم موجب کر میں ارادہ ترک اس لیے تئی وشن سو مگر حضرت نو وشن گنا سون وشن ٹھیک ایسن وشن کی تم وشنا قبر چھ سو یا چھ جنت یا چھ دوزا تریم شکلا شن اتی کی قبرستان چھ اکی قبرستان چھ اکی مگر کیتن قبر چھ پوزن شہر کیتن قبر چھ سیاہ چھ تو فرمو کہ تم سات کیا حال اس تہند کم سات خواتین سرکش بنن کیا بنن یعنی یہ زندگی من نیر دین سورے تی کنن یہ کرن اس کہیں مزرات کرن دھانس کرن راتس پزن دپو دپن ہے ونچا ایسے ایسے کھتا دین اٹس باقین چھنا یل نمو نمو تے کر مزرات ہمو تے کر اس کیا ونن لوگ اس کیا ماتم چھا خوشی چھنا بس یہ بہانا ونن کیا ونن یہ بہانا ونن بس پان پان شہر سی لگن وہ سوٹ ترہ ترہ سوٹ عمل صالح تم آن کہیں توے لیش ایک بزرگن کتاب تتھونا بہشتی زیور کیا فرمک دنیا زیور چھو تے لگ تھی مگر جنتک زیور اگر یچن چھو مے گھس پگہ یون لاگن تیل چھو یہ کتاب امی مطابق کریو اعمال کیا کیا جی آتم چھو خلاص آمد بیان کرن قرآن پاکوک حدیث پاکوک نماز ہن طریق ذکر ہن طریق ام سری تلاوت طریق آداب زندگی ساری امی تتھ مز بیان کرن فرمو کہ یہ دن اس کا ماتم چھا کرن یہ کر نماز سنن ترائت اور محبت گھس دنیا غالب سہ گھس مردن تہ غالب مگر مستوراتن زیادہ پہن مرد چھ پات کی اتھ مز تم تش البتہ یہ گھس پلون ہن محبت زیادہ بھی بانن ہن محبت زیادہ چنانچ اک خاتون تمس گو انتقال حال جوانی اس ون بڑھ اس نی گزرے کرک دفن جوانی مز گزرے یم تمہیں زٹھ تم سری موجود پتہ یل ٹرنک مترک تہند صندوق مترک المار وچک ات مز کتیا ہند پلو سمت پلو کت لگ پتہ کس کہن مگر سونے شیٹھ سوٹ سونے کس شیٹھ سوٹ سونے ہائے ہائے سامان سو برس کا پل کی خبر نہیں ہائے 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 یہ پتہ کہ کفن یوت چھ یت دنیا مز ٹھیک پلو گھن آن کم وون نسا مگر یہ تیل کیا فرق روز اکس بےمانس ایمان ولس یل یس روپے انسان لاگی من سوٹن پوٹن پہ مے نشا اک خاتون اک تم کر شکایت خاندار سن دپن سہ مے واتن کہین وگر پلو پوشاک نہ انن کی انن مے چھ پلو زٹ مے تس نہ یہن مانے نہ بہ کی یہ بہن مے پھر ون تو بالکل غلط خبر وری سا گون خاندس کن ڈوڑ وری مے تو چاس نہیں خبر کر ٹرنک بھرت پم سی پلو سی پرون تھے اتھی نو نو انی ہن انن نو نو انن نو نو گمی چھ گرن من جمع پلو آج پگہ حساب دن مال اوسی تھوت کتھ مال اوسی آج چھ حساب کی آج خاموش خدا تو چھ کی حساب لاگن اس دو ہی آگ دو ہی تم دو لگ حساب اتی لگی من حساب کہ یہ کل کیا جس چھ وڑن نہیں تھوان اور یور درائیو گری نیبر کیا مشکل چھ ستھو اسو بچھ کیا چھ تھنن نوز پٹی تھو ڈک تھو بند گو کت خاص مز اگر گھن آس کیا مہ بخشن زنان بڑی کہین یہ چھ دان تم یمے تھل تس کران یمے شاچہ نگاو تر اچھی نیون یم کران دہ کام مہنو آن بہت کانگڑ تپت آج آپ کن جائیں بہت چلو بچار یمن دگن کم کم از کم اگر اتنا تھوپ تھین نا کیا کھین یت کٹ سر بہت بوڑھ پہن آت کٹ تو اچھی یوت تھین یل پتہ کت گھن کیا گھن یہ حکم اللہ تعالیٰ سن پرد کرن یہ حکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسان چھ گنا سمجھن کہین نبر درائی خاتون یہ لک ان وچن تی ساری گنا ام سی لکھن ہمن تہ لکھن امس تہ بظاہر گیا یت پہ وار مز گیا کھاس مز گیا بازر گیا کت گیا سکول گیا اور وت وت اس عید گنا لکھن سکول ول تم تھی بخشن کہین تم چھ زور والن یہ نوز پٹی اور چھ مول موجی والن نوز پٹی بون اکہ کوڑی لاجو سہ نوز پٹی لاجن
تمنس خبر کہیں مگن بہمیاس پڑن ماج دپس یہ وال تمیل نہ واجی تو بس کرنو سیتن ہٹی ستاف تو چننس ہٹی چٹنس نوز پٹی دونس یل نہ میش چکا تے ٹھیک چھ شینی کی امی جو کدا ایمان کرمت اتا تمی قسم کسی دپن نہ بلاگ نوز پٹی ونگی پٹی چکسن دس کڈ تھی پتنس یل چھ یشی کرن کروس کن سال سوال کینے مطلب چھ یل چھ دینداری بنن چھ کروس کن کم سوال مطلب نہ کو اس نی ڈاڑل اس کیا روایت کیا چھ تو تانی نے قیامت کے کہ تانی دیندار ساول نظر وچھن کیا اللہ سلام لشبد سلام وسلم رسول تاجدار صلی اللہ علیہ وسلم یمے لفظ کے تم استعمال کیا تم لفظ جی شات کا لفظ ہے استعمال یتا یتا نے تم دیندار حقیر نظر وچھن اتکا ساول اس ٹائم کھو جاد ٹائم کھو ساول اس تو دوسن دبن چلو ٹھیک تو ساول یا ساول چھ تو دی دو ساول مارون پگا چاکن فرمو تتان ان قیامت کی معلوم سب دیو کی قیامت سے نزدیک ان واجن کیا جم پیشن گئی حسن سارے برابر نس انسان سے سوچن کہ بنیار دنیا ہم اس کو نہیں زون کیا کیا نیر کیا اس کے قبر خراب آل آیا لخطر حضرت شیخ العالم رحمت اللہ علیہ فرماوان چناب کانشون کان آل چونی حاضو پائس پیتو چناب کانشون کہاں نال چون نہ چک چک کہاں شون نہ کس مرد کیا سوچ کر بیس چناب کہاں شون کہاں نال چون حاضر و پائس پہ تو اے انسان پائس پہ کٹ کر عمل صحیح پگا بکار کہتے شور کیا بکاری اس اولاد کیا بکاری اس باغ اس پہ مجید تھی بکاری نہ سکت پانی آمال یہ میں آمال آسے نمیز دشن تک ہوئی حدیث پاک اس منشو مومن چپانس متعلق پانے خواب بچھن یا لکھ وچن تمس متعلق مطلب پانس متعلق وچن خانے کعبس طواف کرنا اصل خواب کعبس مس مسجد نبیس میں نماز پڑھنا اصل خواب کعبس مس گئے زیارت دون میں حضرت حضرت بابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نشنا اصل خواب کعبس مس وچن رسول اکرم صلی اللہ علیہ وسلم نشنا اصل خواب یا وچن لکھ کیا دن سے میں حضرت خوابس مس قرآن پاک تلاوت کرن نشنا اصل خواب میں حضرت خوابس مس سوس خانے کعبس طواف کرن فرموک یا تو اس پانس متعلق پانس خواب مجھ مجھ یا تو اس لکھ وچھن تم اس متعلق خواب تم حضرت مولانا مفتی ضرب علی خان صاحب رحمت اللہ علیہ تم فرمو میں اسو اس خواب پانسی متعلق پانے خواب کیا وچھک فرمو میں اس بگزرے اس میں گو انتقال بکروس قبر من دفن یلی دفن مقلوس کریت قبر من چاو اک جوان اک شٹا خوبصورت یہ بیوٹ ایک اس طرف اس کن پہر کھن گو تو بیاک جوان تی چاو قبری مز یہ چو سٹا خوبصورت یہ ما ون نمی کیا میں تو انک نکی ہی اور پہر کھن گو ام پتہ ملو یک وار قبری مز منکر نکیر تیم نا حساب ہے نا تیم ما رب کا وما دینو کا تیم سا ہوئی تی تیم نا اس کاغذ کلمات اس مز یہ سو گوڑنیت نفر چاو وار یہ جوان خوبصورت ام کر امن سید کات منکر نکیر نسید امن ہتن کاغذ تو قلم سوال لکھن جواب پتہ دتنک واپس کاغذ تو قلم تو دونوں گھو خدا سوال یہ وقت رہے ام پتہ میں نے دون مولانا آپ مجھ کو پہچانتے ہیں آپ مجھ کو جانتے ہیں حضرت فرمود نہیں میں آپ کو نہیں جانتا حضرت میں تو آپ کی فجر کی نماز ہوں میں آپ کی فجر کی تم نے کبھی فجر کی نماز قضا ہی نہیں کی ہاں میں اکیلا نمٹنے کے لیے کافی ہوں بچوس کو نہیں کیا چشین غم تو پریشانی کہیں قبر مرض اسے دویم نفر چاو یور اس کی ضرورت نہیں تھی اس کی ہم سے ضرورت تھی اس نے یور یہ پھر بھی بھیجا گیا تو بس نیار سے گاس آپ ان کو پہچانتے یہ کون ہے حضرت فرمود نے میں ان کو نہیں پہچانتا حضرت یہ تو آپ کی قرآن پاک کی تلاوت ہے یہ تو آپ کی قرآن پاک کی باغ اس عمری و زمین داری کرن کوتا لونن کوتا چھمپن کوتا وون قبر مز آسن تتن سہ مجرے کنہ کہین چھ مجرا اور یہ اعمال انس بکار تو یہ اعمال دنیا مز کرمت آسن بہرحال اللہ تبارک تعالی نصیحت فرماون یا ایھا الذین آمنو اے ایمان والو کلمہ والو خدا اس ود لا شریک مانن والو اے امتیو رسول پاک سن امتیو اے قرآن پاک اس پر یقین تھون والو قو انفسکم کیا بچائیو پنن پان بچائیو پنن پان و اہلیکم بے بچائیو پنن اہل عیال
پنن خاندارن بچیون پنن کوڑی بچیو پنن لڑک بچیو پنن پوتے اور پوتیاں بچیو یم ساری بچیو ہم تے گرس منچ پنن بینی بچیو پنن خاندان بچیون نارا دوست کی نار نش کم نش یا ایہ الذین آمنو قو انفسکم و اہلیکم نارا نار نش بچیو نہ ونیو دنیا کی تکلیف نشا بچاون کن ناز خدا بچین کنس بچس کر دو سوچنا تمہیں ساتھ نیران گرد کرن راکھ کیو اگر نگاری گرد ایسے سوچنا ہم سایا چھون گرد جگدم واتنا ہوں تمہیں سسپتال دوا فل چانن ڈاکٹر نشن نیون یا بی کیم خدا بچین بی کان چیز ایسے واتن چھا آلائی آل سکن اگر گربت ایسے ست آلائی آل پالن خطر کیا کیا شکرن سو ناز اللہ تعالیٰ بچین کنجائش انسان پتہ اتے دارن بیس دب میں شپتین احلائی آل آنا شنا کوتا شکرن پنی آیال خطر انچا سن واند یہ نہیں تو چنج سمراون چھو زن تھا ون جمع کری کہ میں اس آیال اس گوشن تکلیف آتن کی ہیں واند اس مجھتا یہ کتنی بھونکیم تھو مجھے میال بھائی ان کو بند کرو نا پریشان کر رہے ہو تو پھر کیوں اس میں بیل آ رہی ہے وائبریشن ہے نا اس کو وائبریشن بند کر لو اس موبائل نے بھی بہت پریشان کیا جگہ جگہ تو وائبریشن ترکھیں کی جار ہوتا ہے یہ گنگن کر رہا ہے نا یہاں میرے کان کی نزدیک اس کو بند کر لو تو جا جان مکن سو ٹینشن تلیں پرت کن جائیے موبائل پرت کن جائیے کیا خوشہ حواسہ چھنا اس تھی کی ہیں مجلس میں اس کرو اکیس گھنٹہ باندھ پت گیا وہ کال یہ کال قسم خود یہ کال بچانے والی نہیں ہے یارن دوستوں سے کرو اس خبر کوتا بوستا شیئر کچھ نہیں بچانے وہ کوست کچھ بچائی تیجی تیجی الٹی دیا ہاں اسی قیام تجھے علامت ہوں مزاق علامت فرم مخلوق رجا خیاد خالق گشک مشت کیا جی مخلوق رجا خیاد خدا ہے کہ کم اس کی مساج یاد پیون مشن پتا کیا پیون سے خبر کر جان یاد باقی پھر مخلوق یاد کیا صبح وہ گوڑ کس میں فون لگا ہوں یارن دوستن دکاندارن کسٹمرن شاکن اے گرد رائے رات جنگ سکت وہ تل گرد ہے اڈن تل گرد آسن اڈن شاکن اڈ گرد بس اچھی تاسن نصف روز بانتان تھی ات سید مخلوق کا سید خالق کس مشت برحال اللہ تعالیٰ فرماؤن صاف قو انفسکم بچائیو پنن پان و اہلیکم نارا سو بچانک مانے کیا گو بچانک مانے کو نافرمانی ترائیو کیا کیا جو گناہ سوچ انسان دوز خسمز گسن آکب گناہ شتیوتا خطرناک حضرت مولانا عبرال حق صاحب رحمت اللہ فرماؤن ایک ایک گناہ جہنم میں لے جانے کے لئے کافی ہے ایک ایک گناہ جہنم میں لے جانے کے لئے ارشاد فرماؤ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو معراج اس میں اس میں جنت تے جہنم جہنم اس میں اس میں زیادہ زنان بڑی مہنجو کھوت کمو کھوت مہنی تے ہوش یعنی کیا مہنی گشن مہنی تے ہوش گشن نہ کیا کریں یہ نافرمانی کر یہ چور کریں شراب چون ابوز ونن لوٹ کرن تے مش دازن دازن جہنم اس مر پر زنان مر تے اس تین تے ادا تے زیادہ کس مستراتا زیادہ بیش مالدار زیادہ بیش فرمو تصدقنا یا معاشر النساء تصدقنا فإني أريتكن أكثر أهل النار خواتینو صدق کریو خرات کریو خدا کریو رجی کہ اج میں وش جات مانتے دوز قسم دزن فقلنا بما يا رسول الله صلى الله عليه وسلم عرض کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا وجہ جنان مر کیا جاز جاد پر تو کفرنا لعنا وتكفرنا العشيره فرتشو لعنت لعنا جاد ونن زبان چو خراب بشو ناشکری کرن کیا ناشکریش کر زبان چو خراب تو زبان ہی موجب گشن خبر کا جا دوز کس زنان مردی تو مانی تھی ایک صاحب سے بن کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت میں فرمائیتا ہو تو ایمہ چھو میں مدر میں مطلق کہ اندیشی کہ میں میں بایت نقصان کنی عملی سی حضرت میں فرمائیتا ہو تاکہ بکر احتیاط بکر تو اچھا میں مطلق اندیشی کنی چیز اس مطلق فرموسا چھوم کیا ہاں کیا یہ فرموس نانا نا فرموس چھوم حضرت کمیوک اندیش چھو کمی چیزوں کو نقصان وائت میں فرموک یہ فرموز نا زبان نا بلکی کیا نا زبان مبارک کرت نبر کیا تھوڑا سا پت کرے کٹ تھا پنی ہوں گی سے مبارک سید ات کر پت خوف یہ بھی کہنے دیا شو کمی اتیلے کیا نا سوڈی وینی زبان یوند مگر آتو ہاتھ کا زبان رکھ آتو ہاتھ چا آسمان زمین فرق کاتو ہاتھ مطلب تم چماچ اندیش تو ماز اندیش کی آچم چانی جی ہوں اندیش یہ تے کیا نہ فرمائی مگر کرو کیا نہ اس کا فرمائی تاکہ زندگی پر روز تمہیں منظر یاد
پور زندگی آئیس تمہیں سی منظر ذہن اسم جیون کہ یلی میں عرض کہی ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ایمان چھو میں متعلق خطر باسن کہ میں واتنا ہے کان چیز نقصان تم ساتھ کیا کرتی مو دہانی مبارک مصروک زبانی مبارک کڑک تھوڑا سا نبر بہان پات کر رہا ستھاف یہ میں اندیش چھو یہ فرموک ہے تم سے ہو کی نہیں فرموک ایسی کیا خیال ہے یہ فرموک ایسے تم اس نے فرموک مگر صاحب صاحب یاد کوتا ہے اس تم اس رود مت وفات اس نائیں کرتا ہے یہ تم اس یاد ہے اس پیامو ساسن ہے اللہ حضرتو کیا فرموک فرموک یہ مزے ہی ہوں فرموک یہ ہے جاو کیا واتنا ہے لچو بجن دوز کسمس کسمس الزام آبت گابت ین ونموتی آسین تیت ہوز لگیت فرموک کفا بالماری قذبا ان یحدت بکل ما سمع الحمدللہ ابزور کس گو یس اپوز ون کیا سوچ نیارنی نون کنیت کنی سات نیارنی نون نون ہے ایمی اپوز ہو سنو چنانچ پاپ چی نیارن اپوز نون آج نہ تو پگا پگا نہ تو کل کیا تو زورا تو کیا چا اپوز نون یہ نیارنی نون پا تو بارحال اپوز یلی وانی بدبو نیارن اسمانس کچا بدبو نیارن حدیث پاک اسمانس رحمتک ملائک آخ میل دور چلن آخ میل کم موجود تس بدبو موجود بس بدبو جس نیارن کم مز آخ میل گو تقریباً دور زی کلومیٹر دوڑ کلومیٹر علاو دوڑ کلومیٹر بھی کس تائم پوائنٹ یوں دور چل خود گو اتائن چھو واتن بدبو اتائن چھو واتن بدبو ملائکن چھو بدبو باسن تیمیش چلن چھتی تو فرمو کہ جیسی چھت آخ کریو تک یہاں لانتان چھو کرن کیا چھو کرن لانتان چھو کرن پام دیش دیون کیا جوان ہائی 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 خدا دین نجاہ تیمو پام یتن کا انداز ہس بس نس بس پہ چھو پام دیون چھا اگر ہاں یہی کار اپو زونن چھو یہ لئے اپو زونن چھو انسان اچھا یہ جنس کرو برابر کفا بیل ماری ایک کاتی بنا یہ حد سبی کلی ما سمیع اپ زور گو نسوی ہوتی اس اپو زون کیا بیاک اپ زور تیسی مگر چھو ایسی جہن اسمس کی سچو اپو زونن سکوز گو یس پریت کان کات بوئیس تو پت کر برونکن شیئر حضی شیئر ونا کرن کمیٹ لگون برونکن ترون برونکن بلا تحقیق سنجن کین کن کات وجد یہ چھو اپ زوری کیا اصل اپ زور گو ہو یہ میں اصل اپوز ہون مگر نمو کر سوائی کات برونکن فارورڈ باگ رو کنا برونکن یم سیری چھ اپ زیر یم سیری چھ تو یس سزا خمیس اپ زیر سوچی یمیستی ایزن دے بھی میں کیا ہونی ہے ہمو سون مت سے کیا کرنے تحقیق سے کیا ضرورت اسی برونٹ کنی شیئر کریں بلا ضرورت کیا جی لگے اسی برونٹ کن کیا مانگو آج گیس من فیس بک وائل کم کم ویل چاسن چنا چانل والی من گیس کیا چا میالون سو آپ اس ویستن یا ہائی افسوس کی بات اس لئے فیسن اتموز خبر کہتا ہے خبر کہتا ہے یمنا برونٹ کن کرن چی فرمو کیا ضرورت چی گوڑ وچو یہ کچا صحیح کنن اور اکثر کچا سن غلط تو بہرحال مستورادن فرمو کہ دیکھ رہے صدق خیرات کیا جی تیچو لانتن کرن پام پام کرن چنانچہ انس پام تیسا سن خطرناک کیا چاہ سن نا سوچی میزا لکوت خطرناک آسن سچی انسان سینس گسن تیریت دلسس کرن پچنیرن شانو گین کبھر اک خاتون آئی تم در دبون میں ناشون باچی کی میں اس خدای سوچی کیا فروائشون چت کر دعا بت کر دعا یہ گئی صلات الحاجات نیر دبون آن شم ومیاد شم مگر یہ شم نا یہ درکا کے سچنا پام دیون میں سچا ونن تب اس سدون تیل پی کرون شین یل چھ شور جائی تیل پی کرون شین یل چھ ہائی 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 افسوس بیما سے سے اشارت کرن مزا سمانس کن تیل پی کرون شین میں اشارت سے دکھن افسوس میں تو اگر خدا سے بس ناپسند چھو سکت کلام چھو نا تاچہ شکا کیا ہے فرمونگ نا کسا کن دیو پام کی ہیں کنشتی کوڑی یا جوان تم کیا تم کم کہتے ہیں واریا حشی تم چھو بدبخت تم نے نیچشن کور جوان تب نیوشن کوڑ لائے کی ہیں کیا آج تو اس میں آگ فون کرن دب ناز میں چھو کور جامو اس میں پرت کہت فانے میں نیچوشن کوڑ لائے کی میں اس تیل کس لائے کھوس تیل میں نے سوئی میں امیس حشی وان تو یہ تو پانیس مالی جایا شاکن سوسا کوڑ لائے کن میں وہ تو کوڑ لائے کسی کیا مانے کو نعوذ باللہ من ذالک یہ بدلے کہتے ہیں کفر بکن یہ بس پکڑ کے گیسے کیا فکر تارے پروز کر دنیا اس مازی
أنتي جا منيم قواد لايا كورش رحمت شنا كتابن من سيلكت نتوش نعمت كورش رحمت نتوش نتوش كور كيا شن نعمت اكنا رحمتس مقابلة كيري نعمت اكنا رحمتس كهوين فضيلة شن لڑتس متعلق اگر آج کن مكتب جو فون قوادن مدلق سے روا آیا يمس ترى قواد آشن تيم رچ پاج واجن نخر جہنم کس نارج دن ٹھور کیا ایک صاحب صاحبن کو عرض اگر کہیں زوی لڑکی آشن تمس آشن زوی تمس پیدا فکر دبن یاد کیا کو میچ زوی فرموس تم تی دل جہنم کس نارج ٹھور پچو راوی فرماون ایک اس متعلق کرنے کنش میں کہا روب تو اسنا سن مجلس سن ایک اس متعلق مگر میں شبہ آسن اگر ایک اس متعلق تی سوال کرن تم اس متعلق میں یہ ہے بشارت کہ یہ آکوڑ رچ نکھوجن پوجن ہاں تم تی دل جہنم کس نارس تھور لڑکس متعلق سن کنی جائے روایت لڑکس متعلق سن نا کنی روایت جی سن بیچ آز اکثر بیش کر لڑکن سیدی تانگ گئی می بگو سا کی جائے تمیشی کوڑی اور ساتھ کن آٹھ دبن شکر خدا آس کن توجہ سنو نیچو میں تس کیا جائے دبن ایمان نیچن ہی مول چاہ سمچنا کیا ہی کرن جیسن امریکہ ہم از یا چارس وارس دبن تمیشی سری باند مول تھی نمون پہ تیسا جائے دبن مجھو شکر خدا کوچوس مجھن کن مجھن نیچو کی دبن ہاں یہ سوری مکون زائی تیم دوسا وہ دائی سائر بھی وہ دبن آسیا نا اسٹو کس نیچو آسن پروازگارم فرموتا ہے چسو جائے کوڑی کیا سو جائے کوڑ گئے رحمت بیچ قیام تجھو علام تو منز کوڑی آسن جاد نیچی آسن کام کیا آسن کوڑی آسن جاد پتہ بلکل نزدیک پاتی جی قیام ہے اکیس اکیس نفرس پین پنچہ زنان میں رچی کچ کچ مرداش آخ اس رواج مز زنان میں رچی پنچہ تم زنان میں کم آسن ماس پف پیچنی بینی بینز باوز یہ مرداش پنن پننی کبیل ہے جاسس پننی مرداش اکی رو دوں مگر مرداش تم کو تاسن گمی واللہ والا اڑی آسن جنگن مز گزرین کات مز جنگن مز حیت ساتن مز کات تائن اور فطری طور تے آسی پیدائش گس کم لڑکن ہس اور کوڑ نزا سے زیادہ تو بہرحال آت کا چھو پامی دیون کہ میون نچو اسن کوڑ لائے کہیں کم فضول کلام چھم کر تو کوڑ چھ رحمت بہرحال امی جس پاہن دبن سے تنگ فکر ہن سین ہم دو چھ شور جائی نتوز ہم سے رو بوز اگر اللہ تعالیٰ سنا پسند آو سو ایک عدل بدل کرت کیا ہے کرت تو کیا ہے کرت تو شاہوں کو گدا کر دے گدا کو بادشاہ کر دے اشارہ ہے تیرا کافی گھٹانے اور بڑھانے میں تم بنے کم کم بادشاہ گداگر کم کم بچوین بنے ان بادشاہ اشارہ ہے تیرا کافی خدا چن کی کون اشارہ چس کافی کیا چس ہاں چس نا اکی زیر کرے سمس روز نہ آخ تھی یہ مس روز اکیس بدل زی آج چھ دکڑی دی جوان تربج تی زی ایک وٹ آئی دنیا آسمان چھنا یہ تی پوشن چھنا بوزن چھنا آج اکی جائے جیتے اللہ تعالیٰ نے کسی کوٹ آئی ترہ بچ ترشوہ تھی گزرے ترشوہ ہی کرک دفن نہیں کوٹ آئی گو خدا شو تاگن دن سوئے کیا کی بدل زیتی تھی ایک نا دیت نا تم اس کیا شکارون اسے یہ پام دن کی چاہیے یہ نکی ہی ہاں الٹے ایک گشن اسے فرموک آخ شتے کرن یہ لانتان زیادہ بیشو ناشکری کرن کیا تشاز میں کن دیان پور یہ بڑا گہرہ حسان بولنی اسے ناشکری اللہ تعالیٰ دین نجات مرتش کرن پنی حساب ناشکری مستورہ کرن زیادہ پان ناشکری کیا چن انسان کرن ناشکری کیا چن انسان کرن وجہ چکی انسان جو جتن تی بسن آستا تی آسن گریب تی امیر تی تن امیر ہی ہوتا آسن دنیا اس میں چن کہ ملک یتن امیر تی تی گریب تیش اگر کہا امیر ملک آستا تی تی گریب آسن تا چنہ مزور آسن کی تا چنہ چھان آسن کی تا چنہ دسل آسن کی اگر چنہ آسن امیر تی گریب تی پرت کن ملک سمس پرت کن گام سمس امیر تی گریب تی گریب اس چاہ سن صدی کتا مکان تی آسس لوگ تی آمدنی تی آسس تیسی زمین تی آسس کم ہوئی امیر آسس تیم خود کیا جادے پہن ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میانی امتیو یل تے نظر ترائیو پنس ماحول اسکون گریب تھے جو نظرن مز کیا بلکہ فرمو من کانتا فی خصلتان کتب اللہ صابرا و شاکرا یمس انسان اس میں زخصلت آسن کیا زخصلت تمس لکھ پروردگار صابر تو شاکر یعنی صابرن تو شاکرن سواب یہ اس میں اللہ
کیا خصلت ز یس نظر آس تراون دنیای مال و دولت منز تمن کن یم پانس پات آشن دینی اعتبار آس وچن یم تمس بروٹ آشن یم تمس فقط دا به پت پت تمس پت پت یعنی کیا معنی گو امیک ہمسائے شاخ یہ دیندار نماز گزار چھم اور دینس پر چھم پکن شوڑتے بڑھتے ان دو دپن پروردگارا یم تیس بسن یت بستی من بچس بسن یت بستی من بت گوس یتھی بن میں شوڑتی گچ یتھی بن پت کرتے محنت تو بہرحال برابر بنیو تو تھی برونٹی گو تو پات گو نہ کہتے اس اس اخ خوبی اور دنیا یہ اعتبار ترون تمن کو نظر یم مس غریب اس تمن ام کھت آمدنی کم ام کھت لکٹ مکان ام کھت کمی گرس من بان برتن وغیرہ ساری بس پر ساتھ شکر کرن الحمدللہ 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 مس نمن ان کھت زیادہ سوس کن سات کھم والن وچن تم کھمس من آسن بسن چن وارن جان کھمس من بسن تم نبرم بچے تم تے انسان شکر شکرن فرموک صابر تو شاکر لکھس پروردگار گو مزید لالچ اس نے کہیں دپن ٹھیک ہوں زندگی گزری میں گس نہ گزری گزارن عشس من اگر بوڑھ مالدار کہیں فرموک اس الٹ کر صابر تو شاکر یہ لکھنے کہیں کس اس انسان دنیا اعتبار پنہ کھت بڑن کن ترائے نظر دپا یہ یوت مکان عیز آمدنی یوت مال وسان یوت دان نیران یوت ڈون وسان اس امہ کھت کمی بس آس پرت سات امی گمن کھمت بہ کر بن یوت مالدار اور دینی اعتبار آس وچن تمن کن یہ امس تہ پتھ شیطان دپس تا یہ بخش چہ بخشی نہ چکت پل ٹینشن آیت قبر ہند پل رات دے تہد کھت پات تھی توتہ نماز وقتہ دن یہ زان جمعہ تہ پڑھن کہین یل امس بخش چہ بخشی نہ یہ کس دہ یہ کس یہ کس آو وچت کمس گھس پکڑ کمس کیا سک معاملہ کر پروردگار بہرحال قرآن پاکن فرمو یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا ایمان والو پن پان تہ بچو گڑا پن پان کیا بی بچو پن عیال پان تہ بنو نیک تو صالح یہ فرما اللہ تعالیٰ پن عیال تہ بنو نیک تو صالح پان تہ بچو گناہ نش عیال تہ بچو گناہ نش تمہیں ون گو نا یہ مے کور جوانن ایک فون دپن اداس بہس نگر فجرس وتھت کہین مس دم مالس ون ساسی دروازس کران ٹھسٹس تلان آس دپن سہس نہ پان وتن سہ مے پس تیل ون ماجی مے دم عموماً زنان مجھے صبح وتن باقی وقت پڑنا نہ پڑنا مگر صبح سجدہ دون مے سن ماج دم موج چھ وتن کہین ہائے افسوس ہائے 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 تت گرس پہ افسوس سد افسوس یت مز کہین وتن فجرس کیا وتن نہ وتن لکٹ نہ وتن بڑ ہا ہا آج نماز قزا کرن آج شنگن قبر مز آ پہ آحزری کرن کیا سے کرن وغلا آ کرن یہ تائی ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے سا وچ معراج کس موقع پہ واریا لخ مرد و زن مانی تہ زنان مڑ تہ تم وچم پتھر پائت اتھ کٹ لانی لانی یہ پہ ہو تمہ پتھر پتھ کٹ انسان شنگن چھنا اتھے کٹ پتہ وچم بیا جمع تھا تم بڑ بڑ پل گول پل تم ڈل پل اگر دم پہاڑ نم نا کی پہاڑ کن ڈل پل یت بولڈر ون بڑ بڑ تم طاقتور انسان کوئنٹل کوئنٹل اسا کوتا آسا وزن تک یم شان تراؤن چھ من کلس پہ زور سان ات کٹ لگان دون کلس دار یمن ثروٹ گھن کل ات کٹ گھن ات ات کٹ اچھے روزان کل کن ٹھولس دن پیٹ دار سے کن تک کیا گھر ٹھول پہ تیز گھن اور رات ہور یور لگانے یم کڑ وڑ گھن زمین سیدھے سے لگت یہ پال چونکہ گول یہ گھن ڈل کیا گھن ڈل گھن ہور تو یم نفر پال گھن بی ان چور دور تک گھن ڈلوان ڈلوان یہ گھن بی ان یتھ نزدیک واتن امس کل گھن بی ٹھیک یت حالت مجھ یہ تلان تو تراؤن بیا دب دھڑم کرت امس کلس پہ اور بیچ گھن امس کلس ثرٹ گھن امس کلس تو پل گھن ڈل حضرت استغفر اللہ جبریل بد نصیب کم خدا نجات یہ کتا عذاب عرض کرن یہ تہد امتی یہ تہد یہ فرمون کہ یہ یہود تم نسارا نہ تہد امتی کلو ول تہد امتی ان کیا عذاب یہ نماز بھی شنگن کیا کل تھوت تلان شاند گن پہ کی مانی تھی زنان ون ات کلس عذاب باقیس پانس نمبر اتھ کلس مگر مے ونتو یمس کلس ترٹ گھس تمس کیا روز بقایا یہ گھس نا زندگی ہند یل کلس گئی ترٹ تک کیا روز بقایا
مگر ہوتی تچس بی کرن زندہ فرمو اے جبریل امس کو تس کال سوج کر عذاب کتن ورین کیا فرس قیامت کی صبح صبح تا قیامت کی خدا نجات تم بھی جس عذاب اس مس تم عذاب چل تم عذاب قبر ہند عذاب گو الگ برزخ گو الگ خدا دی نجات اس اللہ تعالی فرماو قو انفسکم و علیکم نارا اے ایمان والو پنن پان بچو پنن عیال بچو دوست کی نار نش پنن عیال بچو تم سمجھو یو دین کیا گو اللہ تعالی سن حقوق کیا چھ حضرت رسول اللہ سن حقوق کیا چھ تم کریو بیان واقعات سیرت پاک کی واقعات کریو تم بڑھن بیان قرآن پاک پڑھنا یوک تم قرآن پاک ہشنا یوک تم اور لڑکے چھ تین اس کا تو دنیا ہی فکر چھو کہ یوگز گسن پانین پٹھن پر کھڑا ناز ایڈ چھم زمین کنن مگر نبر چھ سوزن کت خبر کتا میں شتمنہ یوگز پور کرن میری شاہ جوانا بیوسس مول سی دبنتا جیم جی چور چانس نیٹ سیگون سلیکٹ کیا وہاں چھنو مان نہیں تم جائے سنا تسلیہ گمت آتے ہیں زن نمبر گسن کام چور نمبر گسن کام ونگیا کری شو مقدر تو اس آز وہاں سمجھا مستا گبرو دیوان بیاک چانس مول سن موجود کنی موجود مول سلیو تمنہ ایک ون دبن ملائی پنچ لاش مول کس یہ ون دے پانے دبن ناز پنچ لاش لگ میں آز تائیں گو مول لائی پنچ لاش کم موجود یہ گو سکیاں تعلیم حاصل کن اوہن دنیا کو آباد گسن دبوس آخرت خاطر کس ساس لگت کم خاطر ساس از لاش ون بہ مول سن شوقی اس نے پان دیندار ہے اس کی تمس کیا شوق ہے اولاد کو دیندار بنو بلکہ تمس کھرن دیندار اولاد تمس کھرن دبن ون نیرو تے ایمے مس کم مس تسبیح مزے نیرو بی نیرو مسجد مزے اللہ تعالی اس فرماون پنن پان تے بچاو عیال تے بچاون شی امانت اسی خدا سن بند چینس گرس مز اسی امتی محمد رسول اللہ سن چینس گرس مز پنن یو کیا چھ گرس تھو نظرن مز یہ گوز بنون ڈاکٹر یہ گوز بنون انجینئر یہ گوز بنون لیکچرر یہ گوز بنون بوٹ باپر بوٹ تعلیم یہ کیا چھ نو ون یہ گوز خدا سن نبی سن فرما بردار من تو یل بچ سوزن چ اللہ تعالی گڑ پڑیوس بان شاکن پت پڑیو یہ پڑیوس تکبیر اللہ اللہ ہچ نہ جون وجہ وجہ چھ یہ کہ یہ چھ خدا ان بند سوز من یور بن یت کن گڑ سوز سون اولاد چھ سون اولاد بڑ گڑ چھ خدا سن بند گڑ چھ امتی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اس نے ہمیں ذمہ دی اس اس نے فرمو یا ایھا الذین آمنو قوا انفسکم واہلیکم نارا اما کوس نار دنیا نار نہیں کہ وقودھا الناس والحجارہ اس قرآن مجید یقین گچ آسن قرآن مجید اس پہ یمس یقین آو قرآن مجید الحمدللہ تمس تو زندگی بدلے زندگی بدلے تمس آخ یقین اس کی یہ قرآن پاک من ذالک الکتاب لا ریب فی سوری حق پوز دنیا کتن دون ہن آج سے زند تجا پتا اڑ دے آسوا یہ زند کن اڑ آسن چور دے آسن اڑ گزرے من خبر کہتا بوزن بیان کرن شان پر خبتن تائن جوان کو بیان بوزن پت گو گھر تتی گزرے ہو تتی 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 گزرے ہو گھر تالے کرک دفن سب پتہ آج میں فون فلن جوان ہز گزرے ہو جوان کرفن ریش آنکھ وال نہ سفید گمت کہین بس اوترے کی جائے بہرحال تمو دب دب ادا اچھی یہاں سے کوشر کپڑ کیا تمہن اس پاتی چھ بوائلر کھیون کہین بھی کھیمو تہ کوتا پرت دہ یل آسا اک دہ اکس جائے بی دہ بی جائے ایم مے وچ امس بہ وہ سس کٹ زن مے مدن سے ایشا کاٹ کی کپڑ دب نہ جا سو کپڑ کیا یوت بڑا دبک امس گو واریہ کال رچھن کیا ام پت بوزے وار مے کیا چھ ونن تہ شاہ دھیان مے کن اس اس لکڑ بوئے کیا اس تم سو شوق ژ کر یخ ژ کر سو اس پرارن طریقس آ طریقس اس پرارن فلن صبح چھ یور جن تو پکڑ مارن تم دو ساس گزرے اچانک ترو وہر کس کس ور گزرے ترو ترو ہاں ترو 23 اس ونن چھ دو اد کین کیا تل کیا کین چکر آو اللہ اللہ سبحان اللہ ہاں سامان سو برس کا پل کی خبر نہیں مے تھور پنی جائے کیا اس میں تو پھر سوسن پرارن کی اچھو فلن طریقے سن مسجد میں پروگرام سوسن انتظار اس کیا اس تمس اس نے پتہ کہ چنا اس گبر تم ساتھ یہ زمین اس پہ
أكيد بزرگس كور أي كشير عالمان زبرس إصرار تن سي كشير كيا شنا آغاد گسن أي تمونس واپس تنس كار شين تنس ماه رمضان اسمس تم دبس مقدر كري فصل باسا زمين اس پیٹ كن باس زمين اس تال يلي مجاد كورس نا إصرار حضرت تو ييو تي فرموس مقدر كري فصل يلي يو مقدر ساشي باسا زمين اس پیٹ كن باس زمين اس تال يو فرمون تيغو برابر تيغو رمضان هو سينه تم سو سنتقال گومت تريا فكرين كي كيا پتا چه آج سي جند پگا آسوان آسوان اور مرن پتی زندگي كاتا چه عبدان الله اگر دوئو منز گش دوئو منز چه اگر جنتو کن شوق گشنا کنش غالب کنوك ناس قسم خدا سن سکر نافرمینی خدا سن کی عمال ترائمی کی اگر جهنم خوف گشت تل تکایت عمال زبردست فلو یا تو کسی لازم شوقی جنت یا تو خوفی دوزخ اینو داشتون چیز تاکی پا آئیک شنه خدا از من جل خان پرودگار دی نجات سرابین من قطران خدا نجات تار کلو پلو لاغنه کیا اکک انسان کوتا اش ما بین المکه والمدینه 140 کلومیٹر کا اکک انسان کچ اکھو کاشس یتت بیا بیس پاکستانی اشن منز 140 کلومیٹر اشن سینوی 140 کلومیٹر انسان کوتا بوڑا اش يفرمو رسول الله صلى الله عليه وسلم تصوري حقنا كريد انسان جانتو نا جهنمو جنت كيا آش الله اكيس اكيس مكان ساشن باساس درواز كرس كرس باساس درواز پروردگار رسول مكان كتا بوڑا آش ولمن خاف مقام ربه جنتان يس خدا اس خوز دنیا اسمز اكي جنت زجنت دمس چان جون بیاق سمسن كيا آق چان جون بیاق آه كيتن سن زنان مڈ اش كيمن جو سنو تما تا جاشن پال تي سن سن دي تنان جم چل تي جاشن سن سن زي اور يم شلا كيمن پر يم شاتون بان تيم تي جاشن چا سن سن دي چاين دي هن آه تا نيري مون سنو تما هي اي سن سن مزي جاشن لاجن گوتا اور ديدار گس پروردگار سن چا ديدار گس پروردگار سن محو گسن سري تچ سي پروردگار وچ يم چن سير گني يم يمشي اتسي نوريك برد تراي پروردگار يرى اتش میں بوز موز پڑ موز شم نکی بارال دیدار کو ختم اللہ تعالیٰ فرمائے اے جنتیو تو ایک کچھ اس کالس کرو دیدار کیا دیبنس پہرس کھنڈس کیا تشاہ دیان میں کن پورا اللہ تعالیٰ فرمائے اکنا پہر کھنڈ نکی 8 لاکھ وری گئی ہوئی کچھ تو کوتا چھو آخرت ابدن آئے آئے یہ فانی دنیا خطر تٹن پان کوتا چھو ڈگری کرن لا تست دوہر کرن کو نہیں سانیو زنان مڈیو وارد تی کم ہو تیر تی تی رچت چھاز گاو تی رچت سوری جن کو خواہ کوتا کن کامر یہ فانی دنیا خطر آخرت خطر سن کہا تیری کی یہ کٹ ہے صحت مانگن خدا اس مانگن دی پجس رزق مانگن خدا اس تم اس نے مانگو تیل کس مانگو سوئے روشن ہنگ تو مانگئے بکس مانگئے میں کس دیئے تمس یقین تھی مانگن کیا سوت گھن کرنے خدا سب کت میانے پروردگار مے کیا چھن یقین جنت جہنم اگر اتھے کٹ مودس میں کیا بن تیسا پتا کیا حال آس تے یقین چھ مانگن جنت یقین جہنم کی یقین تیسا وقودہ الناس والحجارہ تت نارس کھوچو یا جن آس دزن کی جہنم تت آس دزن انسان تبھی کنی کیا خدا نجات انسان تبھی کنی گندک چھ کنی کیا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون ملائكة سنت ديوتي كيا غلاظ شداد غلاظ معنی کو سخت دل بے رحم اسن شداد کو معنی کو طاقت ور اسن کیا کجا طاقت ور مشتر کس مادان سن فرما اللہ تعالی جہنم کن یمن ملائکن یا جہنم کیوں ملائکو جہنم ہی ترائیو جہنم اس کیا یعنی دیوگ داکہ خدیس پاک اس من شو ایت سورة تحریم کی شرح اس من لکھت ملائک مطرائی آتھ ستھن ساسن تلیات اس من کچن ستھن ساسن انسان دیتو مہنی زنانی حد دیتو دور اتم دائرت یو چی گی چی گی یہ گو شداد کیا گو غلاجک مانے کو کہاں رحمیان ہے جہنمی وجن شکا دن کہ ملائکہ رحم کتو تم دو اسن رحم خاطر کی نش عذاب خاطر اس ہے سفارش کدم سفارش کرن نبی سفارش کرن
يمسون تاي نافرماني كرو يمسون تاي اس قرآن مجيد وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون اج سورة تحريم اسمان شو پروردگارن صورن خاتونن تذكر كرمت كسن تتاش ومتاز اليوم ايهل مجرمون دنیا اسمان شو اقواتي مول تي اولاد تي بای تي بین تي خاندار تي خاندارين تي آخری کلام تو اچھا جان میکن دنیا آسمان شنا ساری کوٹا آسان اولاد نجی شنا لوکٹ بل لوکٹ لوکٹ پچن بیون جارن سکو الگ مسل مگر بہرحال یہ کوٹا آسان خاص طور سے تیم لوکٹ لوکٹ آسان مگر معاشر اسمان گیسن درزن ایک کوٹا یہ گیسن آلا کیا اولاد ایک نافرمینی کری دراو الگ مگر بوسمان یارن الگ اگر تیم بڑا آسان تو کوئن پیٹھی تو رجن تیتی پاوا پاوا تو شنا واریا بڑا اصل ناشتس میں ونیو ایک چیز دب مست اچھا بوڑ لڑکے چاہی سید دب ان نحاج میں سید چھن کیا بچوس تمیس سید کیا بچوس مستی کیا گو دب ان نحاج سوشن میں رٹن قدر تیار پانے سید کیا منچوس میں زور زبر دیشتی تمیس سید مان نہ مان میں تیرا گو آئی بچوس سمچن خدا ہے کیا موجھ تی گوبیا کنس کیا کس موجھ آئی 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 یلی انسان موج ونن چھ اچھت عجیب مگر یہ تمسی کمس موج محمد صاحب چمسی زندہ جاس تمسی کسی کیسن ہاں یمس زندہ جاس تمسی نے کہیں گرین ویان اندر کی یہ تمسی یمس موج محمد صاحب چمس موج موج کیا یعنی اولاد چنو ماج پانر سید راتن خطر تیاری یہ چھئی بات بھی چھئی چھوٹ تو کو سمجھتے یلی دو دوست دیون موج یلی رات اساس اندھے مجھو حسیار آسن تا اساس للناوان یلی رات اساس مجھو چوالیر تنان پشاب کریت پانرز بیاون تت ادرس پیٹ مشوری سوار ساوان کات پیٹ خوچیز پیٹ تکو سوری مشتی تاوی دبو دبوک نگاشی بھوڑ راچون نگاشی بھوڑ راچون کارشی جنہ وردن کیا جی بھوڑ روش مبود گزری ہو حالان کچون کن جائے لیچت کہ بڑسی گاش کریں خدمت کیا شنا خدمت کرو اس خدمت سے خدا ملتا ہے ہاں لوگتی سن یاد روزن لوگتی سے سہری رچن بہرحال آج سورہ شریف اس منسو دون بہتن ان تذکر کسن کیا خاندار جنتس خاندار جہنم اس سورہ شریف اس منسو خاندار جنتس خاندار جہنم اس اشوه سورة شريف اسمه ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين الله تعالى برهم لوكو بوجو زبر غزير انسان میں نبی کیا ہے نوح علیہ السلام لوت علیہ السلام تین دو خاندار نے کر نافرمینی کیا کہے نافرمینی کانتا تحت عبدین صالحین دون نبیین ہندیس نکاس مزاس فلم یقنی آنہما مگر تفقانتا ہما تیمو کر نافرمینی تیمو ان ایمانی پانے خاندار نبیین فرور تیمو خاندار آسن خاندار چو نبی یہ بچہ ہی نہیں تھی من دوست کی نار نشکی ہیں یعنی نبیان ہے جو پانی خاندارین بچے ہی وقیلت خلن نار مات داخلین دشوے ہی چو دوست کس من تو نو علیہ السلام نے خانداری رضا جہنم اس عبدا نبدا اور لوت علیہ خانداری سے تم اچھا تم موقع لینے تاہی دی بیش نو علیہ السلام نے چو کیا یہ چو دوست کی اس قرآن پاک اس من اچھا تذکر کہ فیرون یہ اس دوز کی خاندار انسان جنتی کیا چیز وضرب اللہ مثلا للذین آمنوا امرأة فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنت ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین یا اللہ میں پڑھ کلمہ موسیٰ علیہ السلام سن فیرون چم تکلیف دیون کیا چم دیون میں بچہ ہوں ہندی ظلم نشی بے بنا میانی خطر جنتس میں زگار پانس نش
حدیث پاکس منز چھو تمارن برونٹی ہو تمس پروردگارن جنتس منز گار اس لال فلن اس آمد بناو میں کہا چھو روایت اس منز لال فلن لاسس کیا کرو تمس وفرعون ذی الاوتاد فرعون جل سزا اس دون سوس اس کا تھون دیوار اس کھڑا کر دی انسانس پتہ اس میاں کھٹکن کیا اس جنسی اس میاں کھٹکن تمس ذی الاوتاد بیاک مانے گو سوس پاون پتھر یمس سزا اسے دون پتہ اس تم چل تھاسن تش چلی ورن ٹیکل ہز ٹیکل یتنا گپن گنڈی تھاون چھنا سد کا داب داب ورس تھوٹی سوس ٹیکل گھنٹن اندا وند سرچ پتہ اس راز تارن اور یور یتا یمس ایک سوس رائے کر کی کی تے کی تھو خدات آسیا پد دو پترو پال کیا ترو پال ترو پیمس یت پرشین اس پٹ پیس تن دوس پروردگار میں بچاو فرون ظلم سے ونیوس پال اڑوتے تے تمس نو روح قابض کر پروردگار چھنو چوائے تینے وین تکلیف کی ہیں دوبرا سترہ نظر ہوئی گو جانتا سمیں چون گار رہے انداز لگئیو فیرون سے زیل مسنس نکاس منزرس مگر ایمان ترون نے ربن فرموس دیا جگہ ایک جانتا سمیں تم پر حضر مریم سن واقعہ تک مز سچی جانتی تو تورن خاتون ان تذکر چا سور سمیں سور تحریم سمیں زشی جہنمی زشی جانتی یہ فرمو اللہ تعالیٰ ہم کہ تے بچے ان پنن اہل عیال تے ایک ناک بیس بچے ایت کی ہیتے برحال وقت ووت ون چی کیا کامیش کرنی اعمال انس بابندی کیا تات من چی گوڑنے تھی ون نماز کیا شون اللہ اللہ قسم خدا سند آت نماز ایک نکو ہن مقابل کرنی کیا ناز سوال جن پورت قسم وجہ ایمان پر چی نماز فرض کرنی اللہ تعالیٰ اللذین یومنون بالغیب ویقیمون الصلاح نماز جن تم پابند اکیس بزرگا چھٹی اک رکعت کچھ تاز کتاب من لکھت ساو گر تو ودن لکو تو بس خیریت چاہ چی کیا ودن تم تازیت ہو تم تازیت ہو تم کیا تو بس خیریت چاہ گزرو وقت اندر گزرو نہ کان تیلی ودن کیا چھو تازیت کیا ودن رکعت چھٹی ہم کیا ہائی مرابا ایسنس کبر کرنس پور نور پروردگار تم کتفن تازیت ہو تم رکعت چھٹی ہم تیلی تیرنس فکری کیا اس طرح نہیں فکر اس طرح ہی ایسے ساس و بزر چھوٹے ہمز کرت ایسن بھی ایسا سے گسن تب بھی میں کے چھوٹے رکھا ہاں ٹھول اگر اتمز پی آئی دو ہس پشت آئی پیال اگر پھوٹے ہفتہ ہس پشت آئی گزیس کالس شاچن لڑائی تھی ہے گری گشت پیال کیا پھوٹ رہو بیل خاص طور سے تاج وشن آشس کس یا آشس وشن زام نتا آشس وشن حشموش سمت رائیس دبیس آن پیالس پیال دوستو نماز گئی اس قضا کہیں افسوس گوس رب فرماس افسوس کیا میں نماز چھنا پیالو قومت تکی ہیں میں نماز چھنا ٹھلو قومت تکی ہیں دود چول نیرت تشون راون تتیا الاز گریگ دیون دود رو راونی چون راونی دود رو اشون نیرت چول یا ویس پیو گریگی بیجی تاکر گئی لڑائی پان وین دود کیا اس پیو ویس نماز رو نماز گئی زائی کانشے گونا افسوس دہا بہت سمانا اکیس بلکی نماز پڑھنس پڑھ گئے چک افسوس ان کیا اس پڑھ ونکس نماز ونکس سے اس کیا صحیح ہرو دیکھ شاز آگ جوانا منش بودن گتل مستا سکیا اس بادن یود کمائی وان دبن اسے سے دائن چھو من چھوش پت گئی اس بود نماز دیگر نماز وان سچ وطن بیان علماء سین وغیرہ جماعت اس میں وقت دیوان تچ پتا چمن دیگر کیا گو بگیو دیگر پڑھنے حالان دل جل آیا واپس ویدو دیگر واپس وہ تو مول تو سی بینی مجی تو بوڑ بوچی بینی مجی تو تمہ کر کان وہاں کہتے ہیں لور تا انسا تھے یہ آج لوگ دان لوگ سنا اس لوگ ہونا تھا یہ چھمپو تو سنا آت کرو تیہری ان تھا کمیان خمیان چھنا دان تاچن سن گانت رہیت تو بس دگو کمیان سید کمیان سید مول کے تھے بہت دک بیٹھائی بس چون شاہ ان کی سی نماز کا سن آن یہ تھے اوبر کھوت گو آج سے کیا نماز پڑھنے سے پڑھو شنو افسوس کا سن ایم کو پہر زائے تو کہتا فرق چمن تھا ایسے اسے نماز کروائی انشاءاللہ نماز ہیس پابن دی معمولی بہن موجب کسی نماز راو ان کی بزرگن فرمو تیمون اردو پڑھ بچمن اردو پڑھتی جب نماز اور کام ایک ساتھ جمع ہو جائیں کیا نماز اور کام نماز سے کہو کام سے کہو مجھے نماز پڑھنی ہے کام سے کہو مجھے موڈ تھا ان کیا کہتے ہیں کمی اس کام ہے کام سے کہو مجھے نماز پڑھنی ہے نماز مت رہی ہوں نماز سے مت کہو مجھے کام ہے ہائے ہائے ہائے
نماز دبوس حي على الصلاة ثول نماز پڑ مردس گسو مسجد مز لكن زران مور پٹ گرے دوس مشي گسو گاسلون نکوت گوے گاسلون افسوس ایمون نماز روز اتی بگسے کوت گاسلون نے ها بگسے بھلے کام کرنے اے افسوس کی بات بل تؤثرون الحياة الدنيا اے ایمان والو یوت بوزن باوجود چتے ترجیح دیون کر دنیا سی دنیا یہ کام یہ تمہیں نظر میں قیمتی خدا جو حکم چھن قیمتی کہتے کروا سری اراد انشاءاللہ فجر نماز دی پڑھو یتن راشن خبر کرے جوان نیو فجر پڑھ مت یاش نہ یاش پڑھ مت گرے یاش پڑھ مشین میں مگر جماعت اس رو مس اڑن اس اخر کا رقم اڑن دس چھٹی ہم اڑن اس اتا یات مس وے کات مس البتہ گڑ گس چھٹی تے تا چواد زگڑ برموٹ کیا ہا ایئر پورٹ واتن سور گنڈ برموٹ کیا جہاز کھسو نماز پڑھو انشاءاللہ پابندی شان حضرت مجدد الفسانی شیخ احمد سر ہندی علیہ رحمہ فرماون نماز کیا ہے کیا فرماون یہ تو دیدار کا بدل ہے یہ تو دیدار کا کس کے دیدار کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے دیدار کا فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف معراج رب سن زیارت کرکتا تھی اور پتہ یل یور وت یا دنیا اس من پتہ چھوڑک مے گوس تمی دیدار اکس میلن کیا میلن تم چھ دیدار کائل اکس میلن سمیلک نے بھائی مس كاتمس تو فرموك جعلت قرة عيني في الصلاة معنون چشم بارك تندق توق نماز مانس بشي ملاقات بندست خدايس حساب تياج گوڑنس نماز اي اور جهنمي يل جهنمس مز گشن تم يل جهنتي وينن خو تا كيا گدرو تا كيا جهنمس مز گوڑنس وينن تم قالوا لم نكن من المسلين اساس وينن مز ولم نكن نطعم المسكين اساس المسكينس چاناون چاناون وكنا نكذب وكنا نخوض مع الخائزين اسے جات پہن گندن کیا ہے برا کر نماز پابندی بے کرو تلاوت کیا کچھ یہ اتنا جوان چھ یتن یہ ماس کر بی ٹیک ایم ٹیک کم کم ٹیک اسیں نہ کر قران شریف پڑھنا ہے سدر پڑھو زندگی بچا بروس یہ ترو بور جوان گزرو نا تم اس بی ایس سی کروں کیا سن کروں بی ایس سی مکلون کہ تم قبر پارس مکلون کن کر دراو دنیا ہمس ہاں کیا پتہ چھ آز چھ پگہ آس پاس چن اس لیے اول وہلا اس مس اس کی پٹے کرو نیت انشاءاللہ قران پاک ہچو پڑھو قران پاک چھ عربی اس مس نہ اردو اس مس کم اس چھ دعا خدا بن نہ حضرت پانے چھ تو کج وتی پانے چھ کت کر وتی اس مجد متصل تو منفصل کت کر طریقے فکر نو نی مدغم تو نو نی مخفا نو نی مضارع کس چھ کس ونی یہ چھ کس ونی حروف مستعلیہ کم گئی مستفلہ کم گئی چھ کس ونی اسی مد عربی وقفی کس گو ہاں چھ ونی کس چھ یہ چھ علماء یل باٹنے زال جی علم گو تاتل وستاد گچ اسن یا تجوید اس گسنا وستاد اسن کی میری شاہ جوان اگ مس کیا چھ کرن ٹھیک پر چھ دون ہنس مس کیا آج کیا چھ چن دون آج فائٹ ہے چن کیا مس تا گو یو کرائی دی ہری فائٹ کتو سے چن مے تہ نو نو آج کیا چھ اور تر چپات یوت تراو سا ایٹ کا جواب پتھر سے تہ میو اتے شوز موش تہ بن ہاز مے آتی چھ ہاون سو کی اور وار کت کٹ رکایا گو لڑائی کرن سے وستاد کا یہ نہ سوچن اسی یہ خدا سنس کتاب چاد گس نہ وستاد آسن کی ہیں اگر اللہ تعالی پرشنا تم فرمایا نا مخلوق کی کتاب یل چھ پجت کو ٹکشن ڈرس گسن پنچ لاش لگی مول ات قران پاک کیا اس پڑھن سی ہے ات تے اس تو اس فرق اس کاف اس کی اس فرق اس قلب دل قلب کتا اسم نام اسم ونا علیم دردنا علیم جاننے والا ات کا تو فرق ہے ات آسمان زمین فرق سے گسن اسے کریو قرآن پاک کی تلاوت انشاءاللہ بھی ہجو قرآن پاک تجوید سان لکھتن وری لکھتن شرط لکھتن لیکن پت ات کیا گو بھی کرو تسبیح ادم اس پابندی کیا تریم کلم درو چیز استغفار لا الہ الا اللہ بھی کیا طلاق اس میں بہتی میں سن سالاک میں لوج وین کام یہ چون بھی سن رتن یہ وقت کرن جائے کی قرآن پاک کرو یاد امپار کرو یاد سورہ یاسین کرو یاد بھی دیمو جماعت اس میں وقت کا تمس چاکن تم سی کیا سستی چل کیا گر گر کس تلس یل مول ووت پان شر کیا وات ہوچس چار ناچار کیا وتن جزا چھ نا وتن بین وتی تک برن پر تہجد گزار جماعت اس میں وقت ان شاء اللہ وقت اس کرو حفاظت موبائل اس پٹ کرو زیادہ وقت خارج کی کیا یہ موبائل نہیں یہ میزائل تھاو ان شاء اللہ مک دھیان چلو ٹھیک چھ ون چھ تن نکوج مجلس تک ان شاء اللہ تے نکاح تم پتہ دعا مستورات ہم بیٹھے ہوتے ہیں کل کرو ہوئیں کن پوئر کن
أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله لا حول ولا قوة إلا بالله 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 الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا وبارك وسلم عليه اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمد الوسيلة والفضيلة والدرجة
وعافيته وعظ مقام محمود الذي وعدته ورزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. پانچو بانگ منز گش یعنی پانچن وقتن گش کس کس بانگ ضرور جواب دون بی گش یہ دعا پڑھن ضروری جواب دنس من اگر کوتا ہی گش مگر دعا پڑھنس من گش کوتا ہی گش کیتی کیا چو واریا فضیلت حضرت مجدد الفسانی شیخ احمد سرندی فرماون میں کرو درخواست پروردگار سو چھٹا تھری پائی کبیر اولیاء کہ یہ اس تعداد مقرن چھت کرن پروردگارا ہی اس تعداد گشت وعدہ گز برابر مقام محمود چھو استی حضرتن اچھا شکا کہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقام محمود مگر فرمو کہ میون امت گز دعا کرن تا اللہ اس قرآن درخواست کے سو آخری اس تطور گز سو ڈیجٹ سو گز کسو میانی دعا سل کم سی یعنی بالفرد اگر مثال لاشتن نو نمت ساس نو شت نو نمت گز سو آخ پڑ سو کر بود گو برابر لاش فرمو الہام گو سچن چین اس مقدر اسمس کی چینز مقدر چھ کاسا پتہ اس لیے عدی بنو امی پڑھنک ممکن بلکہ زن سی قسمت آس لہٰذا گھن چیزوں من کوتاہی کریں کہین بہرحال نکاح کرو انشاء اللہ سادگی سان مسجد من نکاح آن پڑھن محفل من پڑھن کن جائے اجتماع وغیرہ آن یہ نکاح سہل تو آسان یہ مسجد من پڑھن اصل چھ پتہ تہ گھ گھن شریعت مطابق لالچ گھن آن کہین جہیز گھن آن کہین یہ بانگڑا وانگڑا گھن آن کہین تیل نکاح نکاح روزان کہین اس کاری خیر مگر ونکس کار خیر ونکس کت یت من شر غالب آ سہ گو کار شر کی ترے ہاتھ نفر آئے سالس اتر اکس جائے دو پوٹ پیشن کچو ہاں نتک اصول کے اعتبار سے ہم کو زندہ رہنے کا بھی حق نہیں ہے ونچی خدا زند رحمت اسے کرو ان شاء اللہ سادگی سان ہے لک کیا ون ہے لک کیا ون دپ سنت مطابق قربی کیا ون لکن ہن انسانس فکر پی رب سن فکر چھ پی حضرت رسول اللہ سن کیا فرمائے تمہیں چھ فکر پی کہین چلو بہرحال کر سمجھ اللہ یہ بانتا ہے ہمیں ضرورت کی